السلام علیکم سامعین حضرات، ہوں تھارے نال فضل حسین گرانڈ روڈی تو ایک گوجری بیت جیڑو کہ حضرت میاں الطاف رحمۃ اللہ علیہ یہ پہنچ مایا اور میں ایک اشعار نو یہ چند ایک لکھا تھا تو وہ سامعین کی نظر کروں گا. اگر اچھا لگا شیئر لائک اور کمنٹ کریو. شاعر فضل حسین ڈوڈی چینل نے سبسکرائب کریو، بیل آئیکن کو بٹن نال دبا چھڑیو. بہت بہت شکریہ سامعین حضرات کو. شعر اس طرح تھا کہ الف آیا کشمیر تے پونے چھندر لے گئے رحمتاں گا آبشار آیا. الف آیا کشمیر تے پونے چھندر لے گئے رحمتاں گا آبشار آیا. عاجز کو مسکین رہ برگے درد منداں گا درد بنڈان آیا. اگر لکھو کہ تانگ تھی منا جنگی مدتاں دیں، تانگ تھی منا جنگی مدتاں دیں اج نور گا بان چمکار آیا. تانگ تھی منا جنگی مدتاں دیں اج نور گا بان چمکار آیا. گٹھڑی پیار محبت کی لے آتما، گٹھڑی پیار محبت کی لے آتما لے گئے خوشیاں گا دن چار آیا. عبد صاحب کی آل اولاد وچوں کہ لکھو کہ عبد صاحب کی آل اولاد وچوں لے گئے ولیاں کی آتما تار آیا. رکھیو رحم کی نظریو واسطو ہے، رکھیو رحم کی نظریو واسطو ہے آج لے گئے سونی ہونار آیا. عاجز جڑا مسکین یتیم اتگا شاید غماں گے وچ وشکار آیا. عاجز جڑا یتیم مسکین اتگا شاید غماں گے وچ وشکار آیا. لا علاج نہ ملی شفا اتوں کہ لکھو کہ لا علاج نہ ملی شفا اتوں جڑا چل تو وانگت لار آیا. اگر لکھو کہ ٹکڑو میاں بشیر کا کال جاگو تو مائی مریم کا گال گو آ رہا ہے. ٹکڑو میاں بشیر کا کال جاگو مائی مریم کا گال گو آ رہا ہے. اگلی غزل اس طرح تھی کہ اگلو شعر اس طرح تو کہ فضل سین تیرا دوئے نین ترسی، فضل سین تیرا دوئے نین ترسی ہن لے گئے نویں بہار آیا. فضل سین تیرا دوئے نین ترسی ہن لے گئے نویں بہار آیا. خدا حافظ. ہوں تو سارے سامنے فضل حسین چیچی گرانڈ روڈی تو خدا حافظ.